ئەسسالامۇ ئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز؟ مانا بىر قىزىق گەپكەن، ھە؟ ئاتالمىش خەلق سايلامچىلىرى ئۈچ ئەۋلاد تەكشۈرىمىز دېگەنگە ئۇنماپتۇ. ئۈچ ئەۋلاد تەكشۈرىمىز دېسە، خەلقتىن قېچىپ يۈرۈپتىمىش. تېگىدە بىر مەينەتچىلىك بار-دە، شۇڭلاشقا تەكشۈرۈشتىن قورقىدۇ. بۇ بىرىنچى قېتىملىق ئەمەس. 2019-يىلى ھۆكۈمەتنىڭكى سەككىزىنچى نۆۋەتلىك ئالىي قۇرۇلتىيىنى ئاچىدىغان چاغدا، بىر ئاي قالغان مەزگىلدە نامزات كۆرسەتكەنلەرنىڭكى ئۈچ ئەۋلاد تېگىنى سۈرۈشتە قىلىمىز، تەكشۈرەيمىز دېسە، ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئۆكتە قوپاپ، ئۆپۈر-تۆپۈر قىلىۋەتكەنلەر شۇلار. ئاخىرىدا ھۆكۈمەتتىن چېكىندۈرگەن ئۇلارنى. بىز ھۆكۈمەت دەپ يۈرىدىغۇ نەچچە يىلدىن ياغى. ئۇلارنىڭ تېگىدىكى ئادەملەرنىڭ مەينەتلىكى ئاشكارا بولغان شۇ چاغدا. ماھىرە غوپۇر دېگەننىڭكى خىتاي ئىستىخباراتچىلىرى بىلەن بېرىش-كېلىشى قوياقلىقى ئاشكارىلاندى. سېيىت تارانچىنىڭكى ۋەتەندە زاۋۇتنى قۇرۇپ، ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلىغا تۇخۇم ئاتقان ئىشلىرى ئاشكارا بولدى. ئاشۇنداق مەينەتلەر بۇ. ھېلىقى يادىكار دەپ بىرسى بار، ما ئوتتۇرا ئاسىيالىق. ئۇنىڭكى ھېلىقى پۇتىننىڭكى كوممۇنىزمنى ئىلگىرى سۈرۈش دېگەن كومپانىيەسىنىڭ ئادىمى ئىكەنلىكى ئاشكارىلاندى. ئاشۇنداق ئادەملەر شۇ چاغدا ئېگىز-پەس قىلغان. يەنە بىرسى بار تېخى، ھېلىقى تالىپ ئاتاجان دېگەن. ئۇ ۋەتەندە كوممۇنىست پارتىيەسىگە ئۆتكەنكەن. ئۇنىڭ يەڭگىسى خىتايكەن، تېخى يېقىندا ئۆلۈپ كېتىپتۇ. بىر ئۆمۈر ئۆي تۇتقانكەن ئاكىسى. خىتاي بىلەن تۇغقاندارچىلىقى بار خەق. شۇڭلاشقا ئۈچ ئەۋلاد تەكشۈرۈشتىن بۇلار قاچىدۇ. ئەمدى بۇدا يەنە ئۆزىگە ئوخشاش، مانا نۇرگۈل ساۋۇتنى سايلام كومىتېتىغا باشلىق قىلدۇق دەپ چىقاردىغۇ. ئەمدى نۇرگۈل ساۋۇت ئۆزى كىم دېسەك، نۇرگۈل ساۋۇت ئۆز ئىختىيارى بىلەن خىتايغا تېگىپ، خىتايغا ئەۋلاد تۇغۇپ بەرگەن بىر ئىنسان. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئايال بىر پىيەنچۈك، يەنى ئالىكاش دەمدۇق، زابويما دەپ قويىمىز. مۇشۇنداق بىر ئايالكەن. ئۇنىڭغا قوشا بەڭگە. ئەمدى بۇ قىلىقلىرى مۇسۇلماندارچىلىق ئاياقتا تۇرۇپ تۇرسۇن، ئۇيغۇردارچىلىققىمۇ توغرا كەلمەيدىغان ئىشلار. بوپتۇ. بۇ ئۆزىنىڭ ئىشى دەيلى. بۇنى خالىغانلار بۇنىڭغا ئەگىشىۋەرسۇن. مۇشۇنداق بىر بەتبەشىرىگى. ئىككىنچى بىر ئىشى بۇنىڭ، ئۆتكەندە 2018-يىلى لەنىتى خىتاينىڭكى قويغان شىنجاڭ دېگەن نام بىلەن ئامېرىكىغا، يەنى ئامېرىكىدىكى ئاقسارايغا ئىمزا كىرگۈزمەكچى بولغان. ئاشۇنداق مەينەت ئايال بۇ. ئۇنىڭ كەينىدىن ئۈچىنچىسىگە كەلسەك، نەچچە يىلنىڭ ياغى ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. چەت ئەلدىكى تىجارەتچى، ئوقۇغۇچى، ساياھەتچى ھەممىسىنى يېنىپ كەلسۇن دەپ، يېنىپ كەلمىگەنلەرنىڭ تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىپ، مەجبۇرلاپ يېنىپ كەلسۇن دەپ، بەزەنلىرى قايتىپ بارغان بولسا، ئۇلارنى شۇ زامات پۇت-قولىنى يەرگە تەگكۈزمەي، ئايرودرومدىن چۈشە-چۈشمەيلا بارىدىغان يەرگە ئاپارغان ئەھۋاللار بولدى، ھە؟ نەچچە يىلنىڭ ياغى مانچە مىليون، مىليون ئادىمىمىزنى قىردى، كامپىغا سولىدى دەپ كەلدۇق، ھە؟ ئەمما بۇ نۇرگۈل ساۋۇتنىڭكى ئىنىسى مۇشۇ 2021، 22لەردە كاناداغا چىققان گەپ. ھە. مانداق ئەھۋاللار بار. بۇلارغا يېشىل چىراغ بار. بۇلار شۇڭاشقا خىتايدىن روھ ئېلىپ، كۈچ ئېلىپ، ما دىياسپورادىكى ئۇيغۇرلارنى خىتايغا باغلاپ بەرمەكچى. ئاتالمىش خەلق سايلىمى دەپ، خەلقنى سۇيىئىستېمال قىلىپ تۇرۇپ، خەلقنى خىتايغا باغلىماقچى. خىتاينىڭكى يول-يورۇقىدا، خىتاينىڭ باشقۇرۇشىدا بىر نېمىنى ئوتتۇرىغا پەيدا قىلماقچى. بۇ يەردە ھۆكۈمەت تۇرسا، ھۆكۈمەتنى تېخى بىزگە كەل، بىزنىڭ قېشىمىزغا كېلىپ، سايلامغا قاتناش دەيدىغان گەپلىرى بار تېخى. ئۇ ھۆكۈمەت نېمە دەپ ئۇنىڭ قېشىغا كېلىدۇ؟ ھۆكۈمەت بۇ يەردە ئۆز ئالدىغا سايلام قىلالايدىغان تۇرسا، نېمە دەپ ئۇنداق ئادەملەرنىڭ قېشىغا بارىدۇ؟ قېرىنداشلار، ئەمدى بۇنىڭغا ئەگەشكەن بىچارىلەرنىڭ ھالىغا ۋاي. ئەمدى ئۆزى بەزى بەك يوغان سۆزلەيدىغان ئادەملەر باركەن، ئۆزى ئەرمۇ، ئەر ئەمەسمۇ، مۇشۇ خوتۇننىڭ كەينىدىن مېڭىپتىمەن دەپ ئۆزىنى دەڭسەپ باقسۇن. ئۆزىنى دەڭسەپ باقسۇن. مانا ھازىر بۇ خوتۇننىڭكى قىسقىچە مەلۇماتىنى ئوتتۇرىلىققا قويۇپ قويدۇم. ئۈچ ئەۋلاد ئەمەس، ئاشۇ ئۆزىنىلا. ئۇنىڭ ئاتىسى، ئۇنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى كىملەرگە ئىشلىگەن تېخى، ئەتىگۈن بىلىدىغانلار بولسا تېخى ئوتتۇرىغا تاشلىشى مۇمكىن.